آئون ڄاڻي پاڻ ڄاڻي وڙهي پئي اوهان ڪري اوهان. جڏهن پوليس وٺي کڻو مشين ڇو هتي اچي رڪشو ريگ ڦرتو. ان ڳالهه سولگي سٺو هو. هنن ۾ ڪجهه ڪونهي. حق ڏٺو اٿم ايٺو عاشق مان اچان ٿو. ڏس نه وري نه ويندي آ. ها گيٽ هي گيٽ بند لڳي پيو ناظرين هي هڪڙو گيٽ آ جيڪو هي کليل آ گيٽ 34 تي هي بند آ گيٽ هي بند آ هيڏانهن هي گيٽ بند آ اهي ٻئي گيٽ بند لڳا پيا آهن هي مشن ڊائريڪٽ لڳي پئي آ هوڏانهن هو ٽي مشينون هي ٽي مشينون ڊائريڪٽ برانچ ۾ مٿان هي ٻه مشينون ڊائريڪٽ برانچ ۾. ڪو آفيسر ڪونهي، ڪا انتظاميا ڪونهي ايريگيشن جي. هي دروازو بند آ، هو پريون بند آ. هڪڙو دروازو آ جيڪو اولهه کان وهي پيو، باقي ٻئي دروازا بند لڳا پيا آهن. هي ماشاءالله برانچ ۾ پاڻي ته سٺو آ، پر پاڻي کي هلائڻ وارو ڪير آ؟ ڪير به هلائڻ وارو ڪونهي. ڍينگ لڳي پئي آ، آبادگار پريشان آهن ۽ پريشاني کي منهن ڏئي رهيا آهيون. اسان جا فصل سڪن سڙن پيا، ماڻهو خود مختيار ٿي پاڻي پنهنجو پين پيا، ايريگيشن آهي ئي ڪونه، غائب لڳي پئي آ. هن کي ڪير چوي، چئي چئي ٿڪجي پيا آهيون. ڪو به ماڻهو روٽيشن وارو، ڪو به ماڻهو پيٽرولنگ وارو ڪونهي ڪو جو پاڻي کي سنڀالي. پوء چون ٿا پاڻي ڪونهي، پاڻي ته جام آ، پر هن کي سنڀالي ڪير؟ هي سراسر بيواجبي آ، هي ظلم آ، هي زيادتي آ. هن جو نوٽيس ورتو وڃي. هي دروازو بند آ، هو دروازو بند آ، هڪڙو دروازو آ هو کليل آ. هي ناظرين توهان ڪيمرا جي اک سان ڏسي سگهو ٿا، توهان هي ڪيمرا جي اک سان ڏسي سگهو ٿا.